فائنلی ویورز، میں اس مشیناں نے اندر اس ویلے موجود ہاں، تے کہن لگے ہو اوپر ٹاپ اپر، شاید باہروں تساں اس نی لک تکی ہے نا۔ اور اس نے اندر اچھنے نا مقصد اے سی تساں کی اے دسنا کہ جناب دیکھو، بالکل ٹوٹلی ڈیجیٹل اے مشین ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 1 مئی 2026 اور دن ہے جمعے نا۔ ہماری طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ شیئر کرساں تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، اور تساں کی لے کے جاساں انشاءاللہ ٹاپ اپر، اور تساں کی دساں کہ اج رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہے ن۔ اور اسلام گڑھ سائیڈ تک تساں کی لے کے جاساں، اور اس تو علاوہ تساں کی پتہ کہ اج لیبر ڈے ہے، پوری دنیا چ اج اے دن منایا جانا ہے۔ اور لیبر ڈے نے حوالے نال میں ایک اسپیشل ولاگ بھی اج تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ اس تو بعد جڑا تساں ولاگ تکسو نا، او اسپیشل ہوسی جناب لیبر ڈے نے حوالے نال۔ تے تساں لازمی او ولاگ تکنا وے۔ تے اچھو ہن اپنے سفر کی کنٹینیو کرنے آں۔ پہلے سٹارٹنگ وچ تساں کی دساں کہ جڑا ایک انٹرنس بنائی رہے نا، اتھے گیڑا شیڑا پائی رہے ن یا روڈاں نی کیا صورت حال ہے، اور باقی پھر انشاءاللہ مڈل وچ کیا صورت حال ہے، اور پھر اسلام گڑھ سائیڈ نی اینڈ پر بھی جلساں۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ فائنلی پہنچی آئے ہاں جناب بالکل بیرے اوپر، اور تکو ہاں رات تک کیا صورتحال سی اور اس ویلے جناب تکو۔ سروے لیا راتی جڑا نا، اے کم چھوڑی چھوڑیا سی، تقریباً شام نے ٹائم نا بہت زیادہ آندھی تے ہوا ہوئی گئی سی نا، تے اس ٹائم پھر سروے لا چھوڑی چھوڑیا سی۔ باقی ہن اس لے انہاں نشان لائی چھوڑے نے، اس نا ہاف کری کے نا، اے تکو۔ اور اسے طرح اے وی، اے وی۔ اور اس ویلے وی سروے لے جڑے نا سامنے بالکل، اے تکی سکنے سو۔ سٹیپ وائز کم کرن لگے ہوئے نے اور اجے اس نے پر مزید جڑا گیڑا نا، وہ آنے نے اس نے پر پاساں اجے اور اس نے پر بھی، ٹھیک ہے، تھوڑی تھوڑی لیئر پائی رہے نا، پھر مڑی کے اس کی اپروں، جس طرح تساں تکن لگے، رولر چلن لگیا ہوا ہے، وائبریٹر جڑا نا اس نا آن کیتے نے، صحیح پش اپ کری رہیا ہوا ہے اور آہستہ آہستہ نال نال بھالنے جاسن اور پھر مڑی کے بیس صحیح بنی گئی نا، پھر اس تو اوپر پھر اس نا ہیوی گیڑا جڑا نا، او پاسن پھر۔ اے جتھا تساں کی ڈھیر نظر آئی رہیا نا، جیڑا اساں اچھنے تکیا ہوا ہے، اے سارا اس جگہ نے وچ پیسی تے اے بالکل برابر ہوسی۔ اے تساں ادھر نی ساری صورتحال تکی ہے۔ اور اچھا، ہن جلنے آں پلا نے اوپر اور ادھر نی ساری صورتحال تساں نال شیئر کرساں۔ اور پھر واپسی پر جیڑا نا اگین پھر ادھر اساں تکنے آں کہ مزید کیا اپڈیٹ اس نے اوپر کرنا۔ فائنلی آئی گیا پلا نے اوپر ہن اور لے کے جائی رہے ہیں تساں کی۔ بالکل اینڈ تک جاساں، تکنے آں کیا صورتحال ہے۔ اور جس طرح کہ اساں سٹارٹنگ نی صورتحال تکی ہے نا، اس کی اس نے نال کنیکٹ کرسن۔ اور جس طرح بالکل فائنل ہوئی جاسی نا، تے پھر ادھر سپاٹ جیڑا نا، او شروع ہوسی۔ اور اتھوں پلا تو بن آلی سائیڈ وی جتھا تک نشان لگیا نا، تساں دسیا ہوا ہے، اتھا تک سپاٹ ہوسی۔ اور پھر مڑی کے دوسری سائیڈ جیڑی ہے نا، او شروع ہوسی۔ اور اک جیڑا نا کمنٹس میں پڑھنا سا پیا کہ جی باقی روڈ نا کم کدوں شروع ہوسی۔ تے تساں کی پتہ نا کہ انہاں کی 15 مئی تک نا ٹارگٹ دتے ہوئے اور کہ 15 مئی کی تساں اس برج نا جیڑا کم ہے نا، اس کی مکمل کری کے دینا ہے۔ اور جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا کہ برج نا کم بھی 15 مئی تک مکمل نہیں ہونا، اور اس نی وجہ کیا سی؟ ایکسپینشن جوائنٹ، کیونکہ ایکسپینشن جوائنٹ نا کم جیڑا ہے نا، یہ ٹائم منگنا ہے، اور اس نے اوپر جیڑے جوائنٹس لگنے نا، اور جس طرح لگسن نا، تساں تکسو تاں تساں کی پتہ چلسی کہ اس نے واقعی کتنا ٹائم اور کتنی محنت لگنی ہے، ٹھیک ہے۔ اور جتنے جوائنٹس ہیں نا، انہاں نے اوپر کم از کم ڈیڑھ دو مہینے جیڑے نا، انہاں نے اوپر لگی جاسن، انہاں کی سیٹ کرنے۔ اور اسے دوران جیڑا اس نا سائیڈاں نا کم ہے، جیڑا روڈز نا کم ہے، وہ بھی کنٹینیو ہوئی جاسی۔ اور روڈ جب تک مکمل نہ ہوئے تو اس پلے کی مکمل کرنے نا یا اس نے پر ٹریفک کھولنے نا کوئی مقصد جیڑا وہ بالکل نہیں ہے۔ تساں خود بھی سمجھی سکنے ہو اس گلے کی کہ روڈز جیڑیاں نا وہ فائنل ہوسن تو پھر اس نے پر ٹریفک چلسی، کیونکہ جس لے ٹریفک نا لوڈ ہوئی گیا، اس لے پھر کم جیڑا اس نے پر کرنا نا وہ بالکل مشکل ہوئی جاسی، کیونکہ لیبر کم ہی نہیں کری سکن لگی جس لے ٹریفک نال چلنی ہوسی۔ لہذا اس کی نا بالکل کوائٹ کرنا ہے، اس کی بند ہی رکھنا ہے۔ اور جس لے روڈ نا کم مکمل ہوئی جاسی، اور سب تو زیادہ تساں کی پتہ کہ روڈ نا کم جیڑا نا اسلام گڑھ سائیڈ پر ہے۔ اس سائیڈ پر بہت زیادہ روڈ جیڑی ہے نا، وہ ٹوٹ پھوٹ نا شکار ہے بالکل۔ تساں کی کافی ٹائم دسیا بھی ایسی پہلے، اور انہاں دناں چ میں انشاءاللہ کوشش کرساں تساں کی اس نی جیڑی کرنٹ سچویشن ہے نا اسلام گڑھ روڈ نی، او تساں نال شیئر کرساں، تاکہ تساں کی اندازہ ہوئی جاسی کہ اس روڈ نا کم کتنا ٹائم لگسی اس نے پر، اور کتنی محنت نا کم ہے، کیونکہ پانی نی وجہ تو نا او روڈ ساری کٹن گئی ہے بالکل۔ سائیڈاں جیڑیاں نا اس نیاں بیٹھیاں، ایک سنگل گڈی اس نے اپروں نہیں گزری سکنی۔ باقی جیڑے اس نے اندر ٹوئے ٹبے پے ہوئے نا، او تاں تساں کی پتہ ہی ہے۔ تے لہذا جس لے باقی روڈ جس لے فائنل ہوئی جاسی، اس ویلے اس کی اوپن کرسن۔ صفائیاں نا کم جیڑا ہے، او کنٹینیو ہے۔ پردی ہردی جیڑی لائی ہے نا، اس نے اوپر سیٹنگ کرن لگے ہوئے نے۔ اس تو علاوہ جیڑے ایکسٹرا ہول وغیرہ نے جیڑے، او بند کرن لگے ہوئے نے اس جگہ پر۔ اگے کرین وی ایکٹیو نظر آئی رہی ہے۔ او جیڑی تساں دسنے آں کہ اس دا کیا کرنے پے۔ فنشنگ پروسیس جاری والا انہاں نا بالکل فائنل ہوسی تاں اس سائیڈ اپر تکو ہن پردی نے نالوں جیڑی بن جائے ایکسٹرا کنکریٹ وغیرہ ہوا، اس کی کٹنگ کرن لگے ہوئے نے۔ کنٹینر جس طرح کہ تساں کی کل دسے سن نا کہ سارے کنٹینر جیڑے نے ٹاپ اپروں چائی کھڑے۔ پائپ پچھانے نا کیہڑا پائپ ہے، کیاں کٹن لگے نے سی، اے اوہے پائپ ہن جیڑے اس نے دسے سن نا، لوہے نے پائپ جیڑے جتھوں جتھوں بارشاں نا پانی جیڑا نا او بیسی جاسی نا، اتھے وچ فٹ کرن لگے ہوئے نے لوہے نے پائپ۔ اور اے مزید پائپ نی جیڑی کٹنگ ہے نا، او ہون لگی ہوئی ہے۔ ایک جنریٹر رہی گیا اتھے، باقی اے سارا ایریا سو تک لگیا بالکل صاف ستھرا ہوئی گیا ہے، کیونکہ کنٹینر جیڑے نا او اتھوں واپس لے گئے۔ اس سائیڈ پر پردی نی فنشنگ کنٹینیو ہے۔ فائنلی آئی گئے ہن اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر تساں دسیا سی نا کہ دو بیم جڑے نا او رہی گئے سن، جنہاں نے اوپر لیولنگ لیئر پینی سی، اور اس ویلے اساں تکن لگے ہو کہ لیولنگ لیئر پان لگے ہوئے نے، اور اے جڑا نا اس تو اگے جڑا 40 میٹر نواں شروع ہویا سی اور ادھر پرانا۔ اے تساں کی دسیا سی نا کہ اس نا اک اے بیم پورا اور اک اس تو اگلا، او کرین تک۔ اج لیولنگ لیئر جیڑی ہے نا، فائنل ہوئی جاسی اس سائیڈ پر۔ اے پورا بیم جیڑا نا کنٹینیو ہے۔ اے تکنے لگے ہو تھلے کیمیکل وغیرہ بھی مارے نے۔ اے بیم جیڑا نا اچھن لگیا ہویا ہے اس جگہ تک۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو لیولنگ لیئر، اور اے جس طرح کہ میں دسنا سا بیم اچھسی اس جگہ تک۔ اے دیکھو، اس نے اندر تکن لگے ہو نشان وغیرہ اس نے پر لگے ہوئے ہیں۔ اور ادھر ہن کیمیکل جڑا نا، او بھی تیار ہوئی گیا ہوا ہے۔ اے دیکھو۔ اے لے کے جائی رہے ہن۔ کیونکہ کافی بڑی تعداد وچ تیار کیتا ہے، کیونکہ اے لا بیم جڑا نا، اے بھی رہنا ہے۔ اے بیم بھی کنٹینیو چلسی ہے، اس نے پر نشان وغیرہ لائے ہوئے ہیں، بالکل اس نے پر مائنر جی جڑی ہے نا، او لیولنگ لیئر پیسی، او اس جگہ تک، ٹھیک ہے۔ اے بیم بھی پورا رہنا، اے فائنل ہوسی جائی کے اس جگہ پر، ٹھیک ہے۔ پھر مڑی کے ادھر لیولنگ لیئر فائنل ہوسی، یعنی کہ اج آخری اک قسم نی تساں آکھی سکنے ہو لیولنگ لیئر، اور اے دوئے بیم اج فائنل کری چھوڑسن اسلام گڑھ سائیڈ پر۔ فٹ پاتھ سلیب نا کم جڑا او کنٹینیو ہے، اور اس طرح بھی تکن لگے ہوسو کہ فٹ پاتھ سلیباں جڑیاں نے او رکھن لگے ہوئے نے۔ اے پوری لائن جڑی ہے نا اس جگہ تک اے ساری جڑی ہے نا کنٹینیو ہے، اور باقی مزید فٹ پاتھ سلیباں جڑیاں نا او بھی آنن لگے ہوئے نے اتھے۔ میرپور سائیڈ نا جڑا پلانٹ ہے نا اتھا تک ختم ہوئی گئیاں سن، لیکن مزید جڑا نا اسلام گڑھ سائیڈ پر آنن پے۔ اے آلی سائیڈ تکن لگے ہو، اے تقریباً جڑی ہے نا مکمل ہوئی گئی ہے، بس اے آلا گیپ ہے، اتھا تساں پتہ نا دوسری پیسی، اس نی وجہ تو۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ سٹارٹنگ وچ تساں تکن لگے ہو جڑا اس نا انٹرنس جڑی بنائی رہے نا، اس نے اوپر بھی اس لے کم کنٹینیو ہے، گیڑا شیڑا پینا پیا۔ اور ٹاپ اپر تساں تکن لگے ہو کہ اس نے پر لیولنگ لیئر نے جڑے دو بیم رہی گئے سن اسلام گڑھ سائیڈ پر، اس نے پر کم کنٹینیو ہے۔ اور نال ہی فٹ پاتھ سلیباں نا کم جڑا او بھی جاری ہے اس لے۔ ویسے تساں کرین نی مدد نال پہلے نہیں تکیا، کرین جڑا نا او بہوں ہیوی جڑیاں ہونیاں نا، مثلاً 5 5، 10 10، او لانے ہونے سن، لیکن اج اس کی سنگل سنگل جڑا نا کری کے، کیونکہ دوسری باقی جڑی مشینری ہے نا، او دوسرے کماں چ مصروف کیتی ہے، اس وجہ تو کرین کی اتھا لایا نے کہ اس نی مدد نال جڑا نا فٹ پاتھ سلیباں رکھن لگے ہوئے نے۔ اور جب تک فٹ پاتھ سلیب جتنیاں بھی ہیں نا، اے ساریاں فائنل نہیں نہ ہونیاں، تب تک اس نے اندر اسفالٹ نا کم جڑا او نہیں ہونا، کیاں کہ سب تو پہلے اس کی سائیڈاں جڑیاں نے اس نیاں بالکل اوکے کرسن، اور پھر فائنلی جڑا نا اسفالٹ پیسی، اور اس تو بعد اس وچ جڑا نا مزید ٹریفک جڑی ہے نا او چلنی بالکل بند کر چھوڑسن، اور انہاں نیاں اپنیاں گڈیاں وی جڑیاں نا او وی رار پار اتھوں نہیں جان لگیاں۔ اگر کوئی بہت ایمرجنسی ہوسی تاں کوئی جاسی یا کوئی پیدل جاسی، ویسے جڑا نارمل ٹریفک جڑی ہے نا اس نے پر نہیں چلان لگے۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ اس نے جڑے ایکسپینشن جوائنٹ ہے نا، جب تک انہاں کی فائنل نہیں نہ کرن لگے تب تک اس نے پر پھر ٹریفک نہیں چلان لگے، جڑا نا اس نے پر اسفالٹ پانے تو بعد۔ اور اے سائیڈ جڑی ہے نا، تساں تکن لگے ہو اس کی کنکریٹ جڑی ہے نا، کس طرح ہوئی ہوئی ہے، اس نی اے کنکریٹ جڑی ہے نا، دوبارہ کھولسن، اس نے پر اسفالٹ پئی جاسی۔ اور اے ساری صورتحال تساں تکن لگے ہوئے ہو کہ اس سائیڈ پر لیولنگ لیئر بھی کنٹینیو ہے، باقی اجے پردی نا جڑا کم ہے، او بھی اجے فنیشنگ وغیرہ اس جگہ پر کرن لگے ہوئے ہیں، ٹھیک ہے۔ اے تکو۔ اے کچھ ایسے کم ہن جڑے ٹاپ اپر اجے کنٹینیو ہن، اور جب تک اے سارے فائنل نہیں ہونے تب تک اسفالٹ اجے مزید جڑا نا او تاخیر پر ہی رہسی، اور اس تو بعد جس لے فائنل ہو جاسی اس نی بالکل ہر چیز، اس لے اس نے اپر اسفالٹ ہوسی۔ ویسے جڑا سٹارٹنگ پوائنٹ ہے نا، اس اپروں تے انہاں فٹ پاتھ سلیباں لائی کے ہر چیز فائنل کیتی ہوئی ہے۔ اس سائیڈ اپر انہاں صفائی وغیرہ کیتی ہے، کیونکہ مشینری اس سائیڈ اپر رکھی ہے نا۔ باقی اے اس تو اگے جتنا بھی ایریا نا، اس نے اپر اجے صفائیاں وغیرہ کافی اجے رہنا ہے۔ تکن لگے کتنا زیادہ سامان پیا ہوا ہے۔ باقی تو ایکسٹرا جتنا بھی کنکریٹ وغیرہ اس کی بالکل صاف کرسن، اور اس تو علاوہ جتنا بھی تھا اوپر کمپریسر پیا ہوا ہے، ٹینکیاں پئیاں نے، باقی ادھر شٹرنگ وغیرہ پئیاں نے، اے سارا کچھ بالکل لگا جاسی، جس لے اتھوں چان جاسی، اس تو بعد پھر اس کی صفائی کری کے پھر اس تو بعد اسفالٹ نا کم شروع ہوسی۔ اے ہن ویو تکن لگے، اساں بالکل پہنچی آئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، انٹری پوائنٹ نے کول۔ اور اس سائیڈ پر ٹرالا بھی آیا ہوا ہے اور ایکسکیویٹر بھی آیا ہوا ہے، اور ادھر فٹ پاتھ سلیباں لگنا رکھن لگے ہیں۔ اس سائیڈ پر کرین لائی ہے نے اور انہاں دوواں کی ادھر لایا نے۔ ہاں جی، تکو۔ ٹرالا تے اگے آیا ہوا ہے، ایکسکیویٹر پچھے ہوا ہے۔ پہلے ادھروں اینڈ پر ہوئی اچھنے نا۔ لانا اتھوں لائی آنے نا پہلے، تے مڑی کے پھر وچ رکھنے پے۔ یا اتھے کسے ہور چیزاں نی سیٹنگ کری رہے۔ اے پہنچی آئے ہاں اساں۔ بالکل جناب، اس سائیڈ پر فٹ پاتھ سلیباں جڑیاں نے، او سیٹنگ کرن لگے ہوئے نے۔ بالکل انٹری پوائنٹ ہے نا جڑا اس نے نال، اور ٹرالے نے اپر جڑیاں لوڈ ہوئیاں نا، بس ایہہ فٹ پاتھ سلیباں ہن رہی گئیاں نے، باقی ساریاں جڑیاں نا او انہاں فائنل کری چھوڑیاں۔ اس کا مطلب ہے کہ فٹ پاتھ سلیباں جڑا پروسیس ہے نا، او الحمدللہ مکمل ہوئی گیا ہے۔ اے دیکھو۔ باقی اس تو علاوہ ہن جڑا مین گیپ رہی گئے نا، او اجے فٹ پاتھ سلیباں انہاں آندیاں ہی نہیں۔ او آنسن نا، تے پھر جنہاں جگہ پر انہاں پول بنائے نا، انہاں جگہ پر اجے گیپ رہی گیا ہوئے، اتھے لاسن پھر۔ جی جناب، ہن تساں ادھر نا ویو تکن لگے ہو، میں کہا بالکل اینڈ پر آئی جو آں، چلو تکی لینے آں۔ اے تکن لگے ہو نا، اے اس نے اندر اے لگنے نے جس نے نال سرکولیٹ ہونے نا، اے بلیڈ ہونے نے، اے اس کی لک کی نا چلانے رہنے نے، موو کرنے نے۔ اے بھی سائیڈ پر رکھے نے۔ اے کل تساں تکیا سی نا، اس نے فرنٹ نے وچ پے ہوئے سن۔ اے سارے اتھوں ہن کڈی چھوڑے نے۔ اے تکو۔ اے بھی، اے بھی، اے سارے اس نے حصے نے، اے جڑے اس نے نال لگنے نے۔ باقی اے جیک وغیرہ نے۔ پوری پوری جس طرح او گڈی نیاں سمریاں ہونیاں نا، اس طرح پورا اس نا سٹرکچر بنتے آوے۔ اے دیکھو۔ اس وقت کہنے لگے انٹری پوائنٹ اسلام گڑھ سائیڈ نا۔ اور فی الحال جس طرح کہ تساں کی پتہ نا کہ ٹاپ اپر اجے کافی زیادہ کم ہے، جس طرح کہ اس تو پہلے بھی میں تساں کی بایا ہوا ہے کہ فٹ پاتھ سلیباں نا کم کمپلیٹ ہوسی، لیولنگ لیئر اج پین لگی ہوئی ہے، او ساری مکمل ہوسی۔ اس تو بعد پھر جوائنٹس جڑے جڑے رہنے انہاں نے پر فائنل کنکریٹ کرنی ہے، اور اس تو بعد پھر اس دیاں صفائیاں وغیرہ ہوسن، تے پھر جڑا نا لک نا پروسیس شروع ہوسی۔ مشین جڑی ہے نا کل اس جگہ پر رکھی گئی نا، اس دی چیک وغیرہ کیتا ہوئے نے سارا، اس نا ٹیسٹ وغیرہ کری کے مڑی کے اس جگہ پر کھلائی چھوڑی ہے، تکن لگے باہرلی سائیڈ پر۔ اے تکو، میں تساں کل دسیا سی کہ اے خالی ہوسی نا، پھر تساں کی اس نی ایکچوئل لک پتہ لگسی، کیونکہ جس لے لک نا ڈمپر سی نا، او اس جگہ پر موو ہوسی، اس نے اندر اتھوں لک پیسی نا، اتھوں پھر او سرکولیٹ ہونی ہونی اس سائیڈ پر جانی ہے، اور جڑی اس نی باہرلی سائیڈ ہے نا، پچھے آلی سائیڈ ہے جڑی، ادھروں پھر اے ساری جڑی ہے او لیول کرنی ہے۔ اے رولے ہونے نے، اے وی چلنے ہونے نے، اے رولا وی چلنا ہونا ہے۔ اے جیڑے گڈی نے ڈمپر نے جیڑے ہونے نا ٹائر، اے اس نے نال لگنے نے، اے لا وی، اے لا وی۔ اور باقی اس نے اندر لک پینی رہنی ہے اور پھر چلنی رہنی ہے۔ اے چیز جیڑی ہے نا، اے جتنی اوپر چاڑھن ہوسی نا، اس نے نال اس نا پتہ چلنا کہ اسی کتنی موٹائی رکھنی ہے، مثلاً 3 انچ رکھنی ہے، 4 انچ رکھنی ہے، 6 انچ رکھنی ہے نا۔ اے اس نا اتھوں پیمانہ ہونا وا، اتھوں پیمانہ انہاں سیٹ کیتے ہونا وا، اس حساب نال اسی چایا انہاں نے۔ تے اس حساب نال اتنی ہی جیڑی ہے نا، او لیول نی کنکریٹ جیڑی ہے، او یعنی کہ جیڑی اسفالٹ ہونی ہے نا، او اس نے نال نال چلنی رہنی ہے۔ باہروں تساں سارا ویو تکیا نا۔ اچھا، ہن تساں کی اس مشیناں نے اندر لے کے جلنے آں۔ فائنلی ویورز، میں اس مشیناں نے اندر اس لے موجود ہاں۔ تکن لگے ہو اوپر ٹاپ اپر، شاید باہروں تساں اس نی لک تکی ہے نا۔ اور اس نے اندر اچھنے نا مقصد اے سی تساں کی اے دسنا کہ جناب دیکھو، بالکل ٹوٹلی ڈیجیٹل اے مشین ہے۔ اے دیکھو، جس طرح تساں اسلام گڑھ سائیڈ نا کنکریٹ پلانٹ ہے، اندر نا سارا ویو تکیا سی نا، بالکل اس نا وی سیم آٹو سسٹم ہے۔ اور اس نی نال سکرین چیک کرو۔ یعنی کہ اس نے پر جتنا بھی کم ہوسی نا، او ٹوٹلی آٹو ہوسی، مثلاً اس نے مینولی اس کی نہ اساں چلائی سکنے۔ اور اس نا جدید ترین مشین ہے، یہ بالکل لیٹسٹ مشین ہے۔ اور اس نے سارے فنکشن جیڑے نے اس نے سامنے نے۔ دیکھو، میں کہیا تساں کی مشیناں نی وی تھوڑا جہا تعارف کرائی چھوڑیے۔ کیسی لگی تساں کی یہ اندر نی اپڈیٹ، تساں لازمی بانا۔ واپسی نا سفر جاری ہے، اسلام گڑھ ٹو میرپور۔ جس جگہ پر لیولنگ لیر پئی رہی ہے نا، اس جگہ پر ہن پہنچنے لگے ہیں اور نال کرین بھی آیا ہوا ہے۔ اگلا بیم ہی شروع کری گھندا نے۔ اے لاسٹ بیم ہے، ہن دوئے بیم پر آئی گئے۔ بہت جلدی مکایا نے جی۔ اے تکو ہاں، اتھوں اتھے تک پہلا بیم ختم ہونا سی نا، اس تو اگے دوسرا بیم ہی ہن کنٹینیو ہے۔ اوئے، راہ تاں بند ہو گیا میرا، ہن میں کیا کرساں؟ او ہو ہو۔ فائنلی میں واپس آئی گیا واں بالکل انٹری پوائنٹ پر۔ اور تساں دسیا سی کہ اس سائیڈ پر ولاگ اینڈ کرساں اور ادھر نی کیا اپڈیٹ ہوسی، اے وی تساں نال شیئر کرساں۔ تکن لگے اساں ہن گیڑا جیڑا نا پراپر دوبارہ تو جیڑا پان لگے نا، تکن لگے مختلف جگہاں پر جیڑا نا ڈمپر نی الٹان لگے ہوئے نے۔ اور اس کی اس تو بعد ہن پلین کرسن اور پھر اس نے اوپر رولا ماری کے مڑی کے اس نی ہائٹ جیڑی ہے نا، او بیلنس کرسن، جس طرح کہ اتھوں سٹارٹنگ وچ تساں دسی سی اے آلی جگہ۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔